ندير واحد الإطلالة سريعة على l'adjectif qualificatif نعت بالعربية باعتباره أداة للوصف. C'est un moyen de description ou moyen de caractérisation. شوفوا التعريف. L'adjectif qualificatif est un mot variable qui modifie le sens du nom ou du groupe nominal en attribuant une qualité ou caractéristique à l'être désigné par ce nom. C'est-à-dire l'adjectif qualificatif est un mot variable qui modifie le sens du nom ou du groupe nominal. يعني كيعدل من المعنى ديال الاسم أو مجموعة الاسمية le groupe nominal en attribuant une qualité، يعني بإضافة أو بتخصيص واحد بإضافة واحد أو بإعطاء واحد الصفة أو خاصية l'être désigné par ce nom، الكائن المعين من طرف هذا الاسم هذا. مثلا حنا ان نوم راه سي ديجا كاين عطيناه ان نوم بليتو عطيناه ان غروب نومينال لان لو نون هو اوم فاش كيوليو جوج راه كيولي غروب. اذا هذا الغروب نومينال زدنا له جونتي، c'est un adjectif qui a attribué une qualité l'homme، يعني زادو واحد الصفة ولا عطانا معلومة إضافية معنى ديال homme. une femme gentille، لاحظ بين هنايا جونتي تبدلت لا تيرمينيزون ديالها ولات عندها ديزل او، وهنا علاش نقولو مو فاريابل سيتادير مو شونجابل، مو كي شونج دو تيرمينيزون. في اللغة الفرنسية كاين لي مو فاريابل اي لي مو invariable بحال le verbe, le nom, l'adjectif, ce sont des mots variables. Ils changent en fonction de genre, masculin, féminin, en fonction du nombre, singulier, pluriel, en fonction de la personne, بحال les verbes, je, ماشي بحال tu, ماشي بحال il. L'adjectif, il se place généralement avant ou après le nom auquel il se rapporte, c'est-à-dire تتحط قبل ولا من بعد le nom ديالو. un tableau noir هو après le nom qualifié من بعده، هنا جا قبل un grand tableau، il est placé avant le nom qualifié. هنا عندنا quelques adjectifs بعض الأنواع. عندنا les adjectifs de couleur، les adjectifs de forme يعني اللي يحددوا الشكل carré, circulaire, etc. عندنا les adjectifs de taille، grand, immense, gigantesque. volumineux دي grand، كبير، immense، شاسي، gigantesque تا هي مرادف ديالهم volumineux. نقولو ضخم، petit صغير، minuscule حتى هي مرادف ديال petit، c'est un synonyme. minuscule ça veut dire petit. long طويل، court قصير، gros مع غليظ أو سمين، maigre نحيف. Enfin des adjectifs désignant des traits de caractère، يعني خصائص، يعني ديال الصفات ديال الشخص أو ديال الحيوان أو un aspect. عندنا l'aspect moral par exemple، ملي كنهضروا على الإنسان il est généreux ولا avare ولا méchant. عندنا des adjectifs qui expliquent un état، حالة بحال أنا heureux، triste. دونك هذا غير نموذج ماشي كاع لي زادجيكتيف، ولكن باش تاخد فكرة على l'adjectif qualificatif باعتباره un moyen de description، يعني وسيلة وصف. هنا quelques adjectifs de couleur هما معينين بالألوان ديالهم، بلي جونغ اي لي نومبر، c'est-à-dire le masculin féminin singulier، pluriel féminin هو désigné ب E و pluriel désigné ب S. هنايا masculin féminin pluriel. عندنا les quelques adjectifs de couleur اللي كيجيو من مواد ولا من فواكه ils ne s'accordent pas، ما كيتبدلوش واخا يتبدل le genre ولا nombre. نهضروا على l'accord de l'adjectif هو التوافق، تنقولوا بالعربية النعت يتبع منعوته. دونك لاكور عندنا فيش انواع لاكور دي جونغ، ستادير كنقصدو به الماسكولين فيمينا مذكر مؤنث، وكاين لاكور دي نومبر كنقصدو به سينغلي بلوريال. نشوفو ان
la règle d'accord là en général pour passer le féminin on ajoute au masculin pour obtenir le féminin d'un adjectif. Un garçon content, c'est de le une fille contente. Les adjectifs se terminant par e, restent invariables, c'est-à-dire ne changent pas de terminaison. ما كتبدلش terminaison ديالهم un pantalon jaune une robe jaune ou pantalon وروب مختلفين هذا ماسكيل فيمينا ولكن l'adjectif بما تكمل ب e ما كتغيرش la terminaison ديالو. Voilà quelques cas particuliers. بعض الحالات الخاصة عندنا des adjectifs qui se terminent par er تيديرو euse في la terminaison ديالهم بحال monteur كدير monteuse باستثناء هاد العشرة الحالات اللي قدامنا. intérieur ما نقولوش intérieuse غنقولو intérieur ب e etc. عندنا les adjectifs qui se terminent par et تيديرو e de t e violet violette باستثناء هاد الحالات ستة inquiet concret etc. كنديرو غير e ولكن كنجيو ال e اللي قبلتي كنديرو واحد الاكسون grave. ما تبقى كيدوبلي لا لتر تي قبل ما نديرو او الفيمينا. لي زادجيكتيف كي تيرمين باغ او كيديرو اول بحال فو فول مو مول باستثناء حالة وحدة إلا هندو كدير او. ما تبقى ما فيهمش دي كا اكسبسيونال ولا دي اكسبسيون بحال عندنا سي حالة ديال سي كدير سي اش بحال بلون بلانش سك ساش. حالة أخرى سي في حالة أخرى كدير كيلون اي او بحال بيبليك تدير بيبليك افيك كيلون ان. مثلا كوميك كدير تيا كوميك تكون سي ماسكيلا كدير كيلون اي فيمينا. اي فوالا لي زوتر كا هما غادي تكون هاد الورقة مرفقة بالفيديو باش تشوفها على خاطرك. ندوز دابا لاكور دي نومبر تنقصدو به سينغولي بلوريال مفرد الجمع. En général, le singulier, mais le singulier pluriel, on ajoute S. S. Exemple, noir, qui dit noir avec S. Les adjectifs qui se terminent avec S ou le X ne changent pas, c'est-à-dire restent invariables, qui est inchangeable, mais qui se bêtelouche. Un mur gris, des murs gris, déjà S. Un enfant heureux X, des enfants heureux E-A-I. Il y a O qui dit E-A-I-X, ولكن كتبقى X ميز أو nouveau. A-L كدير A-I-X بحال جينيرال كدير جينيرو. هنا كاينين ست الحالات استثناء سي كا ديكسيبسيون بانال فاتال فينال غلاسيال ناتال طونال كدير اس ماشي A-I-X. متنقولوش طونال طونو ولا فاتال فاتال تنديرو فاتال بأس. بقات لنا لا فونكسيون دو لادجيكتيف اش كنقصدو بإبيتيت اتريبي. كاين جوج الانواع ديال لادجيكتيف كاليفيكاتيف ولكن هاد التغيير هو عشق اللي كونو ايبيتات ولا اتريبي ما تيبدلش لا فونكسيون غراماتيكال ديالو ستادير تيبقى اداه وصف. اشنا هو الايبيتات هو اللي تيكون محطوط حدا لا نون ديالو ولا تريبي اللي سيباري دي نون كاليفي باغ ان فيرب ديتا ماشي فعل من افعال الحاله. يعني كاين لي فيرب ديتا لي فيرب داكسيون chanter, manger, courir هادو تعبروا على فعل أو أكسيون كدير ولكن هنا مكايناش أكسيون être يكون paraître يبدو. Ce sont des verbes qui expriment un état. Donc هاد لي verbes d'état ما كيديروش complément d'objet direct يديرو un adjectif qualificatif. La robe est belle, cet homme paraît gentil. هنا الفرق غير في الشكل. une belle robe, la robe est belle ما تبدلش المعنى. ولاكور تيبقى هو ولكن لو نون ماسكيلا واخا يكون بيناتهم الا كان لو نون فيمينا واخا يكون بيناتهم ان فيرب ديتا تيبقى لادجيكتيف فيمينا تيتاكوردا مع لو نون ديالو. فوالا هادي نظرة مقتضبة على لادجيكتيف كاليفيكاتيف.